الزول في الاول السلام عليكم بونجور ا توس جيسبر راك يكون بيان. ادنو على سيغي في لاكتواليتي نهضر في كري لي سوجي. لا بروميير شوز سي لا كومبوزيسيون بروبابل وزكا بور لو ماتش وزكا غير لا جاسكا لا كود نابسا ستار الا كنت كيرا الشغل ديال انتيك كوم دابيتود دونك تسوتارات لايك كيما تابوني مال لاشين يكشم سو لاكتواليتي الماتش وزكا لا جاسكا تكمل لي زونطرينمون نسيك خمنا لونطرينمون اللي راه خمنا الدرني لونطرينمون سيغي قبل الماتش وزكا. الماتش هذا دي سور بين سبور قطر بين سبور قطر وديتها دايره سور بين سبور فرنسا. جو بونس كو لو ان تي في تسوي الماتش جو با سور مي فوالا جو بونس با تخلصون بور لا جي اس كا اداوين سطيف اسكا مي لا جي اس كا جو بونس با تداوين. دونك بين سبور قطر يزمر ادناوي الماتش sur Facebook. Donc sur Facebook je pense que il va essayer de diffuser sur Facebook si possible ما نزمر bien sûr sur Facebook اثن diffuser Facebook نعطي فمي البريمير كومونتير في لا فيديو يغني ليكيب نابسا ستار وقبلتك شما دغرا في ليكيب لا جاسكا في لا كومبوزيسيون بروبابل ليكيب نابسا ستار كي بارطاجين سور لو كونتينس اوفيسيال اون فيديو عند هضروا دي جوار هضروا لي ممبر دو ستاف يهضر ميم لا دجوان راهي اونطر راهي طفن ليكيب ديال الماتش كاينين بيسكا هادي ابسونتي احمد فتحي هضر في الباركور نسن ديال لاكاف باسكو سي لا بروميير بارتيسيباسيون نسن على كومبيتيسيون افريكاناكي هضر اما كان سي ان باركور هيستوريك ديجا بور لو كلوب و سوسيتي لي ديكلاراسيون غيني عند لي جوار هضرن في ليكسبلوي كي داريفيو بول ديجا ودغلين كونتر دي زيكيب كونتر لو تونون دو تيتر كو اون ايكيب تي بوين 3 فوا كونسيكوتيف كي لا جي اس كا كي كوني اون افريك نزرا ديجا سكنا ديجا دي لاشين غيني دون اون فيديو اسمي دان لي كونتر لو اس جي نيجر اسمي دان لي كونتر ستاد ماليان لي تويت لي زيكيب كي كو سو ستاد ماليان كو سو اس جي نيجر يك فرحان كلكو بار مي دغليت فاس ان تري غران كلوب بيان بالماريس لان دي ميور بالماريس دي لافريك مي شغل غيني نا با بلو اي لي سيبورتور ان نابسا ستار يكفان هضران قرناس سي با اون اكسكوز il faut donner le plus سني جي فالا الحال لي سيبورتور نابسا ستار نابسا ستارز مي ديفرنت لي ديكلاراسيون كي مي دهضران لي جواركي كوم كوا دايا لوبجيكتيف نسامبلونت نوثني فغانا ديالي اونكور بلوس فوالا دفكن اونكور بلوس هاد السينما ماذا عندنا لي كارت فينال كي سري اونكور بلوس هيستوريك بور لي كلوب هاكي دونك يمين ولا شغل كيني صح خالد يديرن لابسونس احمد فتحي لي جوار اسكو كان القيمه فوالا يفون اسيي دو فير لو ماكسيموم باش يربحن وي سي ان بوين زعما نطوف معنا مرا نولي لي ديكلاراسيون امتيكي جو بونس كو لو باركور نسن ثورا لي جوار خصيتين اون موتيفاسيون بور الي اونكور بلو لوان بالك سلا mais c'est une motivation pour aller encore plus loin et c'est un autre point إلا قد تستخدم لا جي اس كا مليح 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 ديال الماتش كايني باش تغلب بسيكولوجيكمون ديجا ليكيب نابسا ستار ما رد نظر في الكليما ما رد نظر في الستاد نتاعو دايرين ندنا سي دي كونديسيون بارفيت دونك سا فا جوي لا كونديسيون فيزيك سا فا جوي او ديفي تاكتيك غير لي دو زونطرينور ميم سي لونطرينور ولا شيت مي سورتو psychologiquement l'équipe a reçu plus d'envie de faire le match ولا الماتش ني نديرو قال لا جي اس كار كوتون سبور صح لا جي اس كار دوميني مي تربح غراس لو مونطال ني دقيقتين نقولها توجور كونتينيي اسبيري كاروار بلي راه دانيير سكوند زعما ما كان بيت سا فا جوي دير الماتش كاينين لا جي اس كا يروح ماتشي او كومبلي ايفيدامون لابسونس دو جوار بونوا كي سور ليست دي بالك دي ليبري très prochainement بالك ما دوغالني لا زومبي vont annoncer la libération ينس et رايح qui est suspendu suspendu de la compétition ديال الماتش غيني ديال التور غيني pour accumulation de carton je pense c'est pour accumulation de carton normalement parce qu'il n'y a pas d'autre suspension à réaliser c'est pour accumulation de carton donc ouais remplacer رايح ميد نهضر في لا ديفونس ند لا ديفونس جو بونس با تنتشي السوياد بن شعيره السوياد بن شريفه كروم عيد عبد السلام غارديان بن بوط الميليو تيران ولا لو جوار ديك من توجور كوم كان رايح لو جوار ديك من توجور تلمس العرفي دونك اس كنروح vers العرفي بن عبدي بن شعيره لاطاك بن سايح حمرون الا كنت بولحيا ولا كي لونغا ديك من دقيقني عدان ماشني عدان يدان نزله بوعاليه يدا حدوش الفير دان تيكسي لي جون يقدان دي الفواياج غيني لافريك لا فان يناد كيلك شوز دو تري تري امبورطون دون اون ديكلاراسيون مي سقسان
وقبل الماتش نيكوطون سبور فيغارو يلعب راكي لونغا يغار مازالو يخشي مع هذه ليكيب يناد بلي طونكو ويدي لان الاتاك سون بيرفورمون لان ويدي في فن لان ويدي تمودون ساتيسفاكسيون سي با لا بان هذه يفدل يقول ولا بلي قميدي يبض لافاني ويفدي لا خير لا ليكيب ينس ويفدي لا خير لا ديفونس ينس ويفدي لا خير الميليو ينس ويفدي لا خير لا لاتاك ينس دونك جو نفوا با يخدم شغل كيني الماتش كيني مي tout est possible il peut nous faire une surprise l'absence نرايح بلا كتي كومبونسي سلو عرفي مي بلا كتي كومبونسي سو جوار النظام وبلا كنولي كالونغا ديال الماتش كيني دونك ونزرانا كومون يفا سورغانيزي مي لا لوجيك فقرد بلي يتفدي لا ليفيكتيف الشامبيون افريكان سي لي ماتش لي بلوز امبورطون سي ار بي كونتر الهلال من السودان اي المولوديه اللي لعب ستاد دينيس كونتر ليكيب اون ايكيب دو سينيغال كي قالوا تابوندوني لا كوبا بايتو غالو دابري المولوديه et voilà donc c'est deux matchs très importants les deux équipes parce que à n'importe quel faux pas match Mouloudia parce que Mouloudia تربح كان match mais pour le CRB le faux pas est interdit de le match parce qu'un faux pas signifie l'élimination un autre match glande antique c'est Taraji contre Zamalek c'est un très très bon match à suivre Assagani de la Ligue des Champions africaine et la Ligue des Champions européenne évidemment le Real Madrid de l'Aven contre l'Atalanta voilà la Ligue des Champions un match qui n'a pas tout donné tout est possible dans la Ligue des Champions tout est possible mais voilà ça peut ne pas arriver حاجه ولا تغال تخيل خير ديال لي ريزو سوسيو تغال تخيل ميم ديال لي ديكلاراسيون اللي من هضره في لو ريكروتمون خلي قلان pour le recrutement qui sont d'accord et qui ont proposé presque les mêmes joueurs et toute la direction donc la GS كان نزرا شو تيخصهم depuis très longtemps donc c'est une équipe qui s'analyse chaque jour chaque semaine on نتابع ton détail donc à un certain moment نزرا عندها يخصو joueur عندها voilà manuel la composition d'équipe نزر هو داوين لي بليس نهضر دا في l'attaquant un avant-centre ثورا نهضر دا في défenseur un doublure un milieu de terrain بالك voilà et surtout un milieu de terrain offensif لا نويد يخممنا كي لا نويد نخمم راه كاين انا الا قررنا الريكروتمون لا ساعه لي جوار مي ميم لاتليتيك بيلباو يكس لعب كو دي باسك سوا لي باسك مي سي ريكروتي دونك فوالا صايب بيلون ريكروتي ليش ليكيب ودي انت ريكروتي راه مي تي ريكروتي انتيليجامون صادير كو اسغاردير لوساتورينك اسغاردير لا كولون فيرتيبرالينك با دو ريكروتي ان دو جوار 3 جوار ماشي دو ريكروتي 7 نو دركروتي 3 او ماكسيموم اباريات نتسرسل داخل الجروب هذا ضابطين دونك الا قرات لي كونط لو ريكروتمون سينو ولا شو ريكروتمون الا قاد عندك الا قدر ريكروتي مولودي 10 لي جوار كامل نهاد 20 جوار ابار ولي مرزقنا سي قال والله ليغي فانا صغار دوزيام ديفيزيون نو سي فو شوا فانا كون صغار دوزيام ديفيزيون جو كومبرون با مي لو نهد شحال لي جوارين كاينين بيرسونيلمون الغاشي سنه حسين داي لعبنا بالون سنه لعبنا بالون ولعبنا راه ينهد ينهد وسعر لي جوالات يفغني ينهد نامي تسوض 11 تسوض 11 تنسوض حسوض 11 ريكروتي 7 ريكروتي 10 100 لي بيرض 20 داوض 20 ابري نو سي با كوم سا كلحو بالون سي با كوم سا كلحو بالون فوالا لو ريال مدريد ريكروتي زيدان ريكروتي رونالدو ريكروتي روبرتو كارلوس ريكروتي بيكام فيغو mais ils ont pas crevé avec les 40 نوال هذا الوهايم ابار لو بوت نزيدان 2001 يا با كي وخصوهمنا ليكيب ني ميم لا ليغا وتبوينا راه خير لا دونك سي با لا بين داو il faut savoir recruter ويون كيسمي تشغال تخلص دي سمن مدان دي تشغال مدان كومباراتور عدادي اذن بويسيم ديا يجو دون لو ميم بوست كو مدان عدد الى الوهايمي مديا ميور بوتور ميور باسور ليكيباكي يبدا لا جيسكا يفكا 30% 40% بوين سكين ديا هذا راه دابونوا يقلاني بلا باس يتمودود بلا باس يبدا لا جيسكا يقوما دونك لا جيسكا سي اون ايتاب ما تلافدي بلا باس ما تلافدي مديا ما تماركي اون فوا شاك 5 ماتش chaque 5 matchs تخمض ان بون ماتش سي اكسبتابل مي لا جياسكا تلا اون اكزيجونس يلاق شاك ماتش تيري دو طوب يلاق شاك ماتش د مودو دوغيد الفاردو اكس على ليكيباكي باسكو خلا لي تيتر باسكو في سوم باسكو ليستوريك با وي دونك سان بروف با بلي جوار ريوسي يشلف باسكو ولا ميم قدر بالجلالين نو
Fad Wawali a des joueurs qui sont supervisés. C'est des bons joueurs. C'est des joueurs qui sont, on va pas s'appuyer sur des qualités techniques. Parce qu'évidemment, meneur de jeu, c'est la technique. واش meneur de jeu تقافاش. Par Gattuso, na De Jong ni Nigel De Jong, ماشي De Jong ni la Hollande. Nigel De Jong ni la Hollande وين يقولنا Xavi Alonso à en 2010, ce qui était un 10 plutôt bizarre. Mais le meilleur numéro 10 c'est un technique. Donc, نهضر دا في لا فورماسيون نسن دي joueurs qui sont formés خدمن الباركور نسن سان لا فورماسيون سان كلش تمودن ديريكتومون لو بلوس تادابتين ديريكتومون لي شيما تكنيك لي شيما تاكتيك تفهم نشي كسدمون ديال لونطرينور. دونك فوالا نرجو نولي دا شادي فغن في لي بروشين جور. سينو ضاك هذيك فولا فيديو يقيسيو الحاجه سي ميتخما سي يروح تخدم لا فيديو سو تريكو لي بيبا وسيدو فيها انا شويه فان دي بيبا على كل حال داهم عندي نتفضل بو فوتبول على كل حال يوني نيكي عاد تخمر تريكو سو تريكو لينتر premièrement كيني تريبوندير خليمو تريبوندير sur les messages خليمو تريبوندير سنمي je suis direct je suis franc تدار par quatre chemins je suis direct voilà après l'enchera s'interpréter mal l'enchera à un certain moment تفهما وتغالون تخرنك finalement c'est هذا الحق quelque part donc je manque de respect à personne mais tu répondais directement كي غادر صاتري كل انتر صاتري كل انتر tu vas pas m'en empêcher على كل حال et نتراجع toujours دي فوتي كوي جديد الله جاسك on espère كان لا بوتيك دي كلوب وتصطفرا وتسوالر من النوفو ستاد لا جاسكا ريت فن 11 سنه باسكو فغان غاشد دان تريكون الكلوب مي ولا ماش راه ولا شيء يكزيست بلو لي با لا قراسن يكتباسن قرنا مازال دونك خلا نتراجعو نفهم الكوفيد et tout mais voilà je pense que ça va les aider même nous financièrement l'achat des maillots et même l'achat des maillots à l'international parce que شعيد يون une étude يخدمنتها sur le financement ماشي زمرنا الغاشي يعاوننا لا جياسكا voilà c'est un document édition عندها l'abonnement et tout داك كيف انا نخدم داير الكلاب مي سا باتين سا نافونس با c'est un projet les supporters تعاون l'équipe financièrement chaque mois تخلصنا l'abonnement يدير يمن باش لا جياسكا تسعو une masse d'argent اللي تديك تمن c'est un projet qui c'est intéressant مرات نولي sur le fond mais la réalisation est compliquée ماشي compliqué la réalisation mais les obstacles qui me permettent pas la réalisation ستورة إلا شي طحنا الوقت ضايقني sinon prochainement نخدم لا فيديو sur كل بيبا bien sûr y a aucun problème voilà لكن غادي كون دينا قيمة لهنا مي قال فاز pour le débrief du match لا جات كنت لابسه ستار فنمثل